بلوچستان ءِ شہر تربت ءِ دمگ کیساک ءِ جاہ ءَ تربت ٹو کوئٹہ شاہراہ سی پیک روڈ ءِ سرا خطرناک ٹریفک ویل پیش اتکگ، چرشی ءِ آسرا سئے مردم ہما موہ ءَ بیران، یک مردمے ٹپی۔ ویل ءَ ڈاکٹر شبیر ٹپی ءُ ہمائی طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پاکستان ملٹری اکیڈمی کاکول پاسنگ آؤٹ پریڈ ءَ تران کنان ءَ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ، پاکستان ءِ ہلاپ ہرچ پراکسی ءَ ہاک ءَ ہوار کنیں۔ فیلڈ مارشل ءَ افغانستان ءِ سرزمین ءَ چہ پاکستان ءِ ناشرکاری کاروائی ءِ سرا تشویش درشان کنان ءَ طالبان حکومت ءَ چہ اے پراکسی ءِ سرا کنٹرول ءِ لوٹ کتگ ءُ گوشتگ، شدت پسند اسلام ءِ غلط تشریح کنگ ءُ دہشت پھیلائینگ ءَ اَنت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ پی این آئی ایل ءَ چہ منی نام دیر کنگ ءِ فرمان ءِ واضح فرمان ءَ ابید ہنکداں من ءَ سفر کنگ ءَ چہ دارگ بیگ ءَ اِنت۔ اے ملک ءَ پرمان آمیدگس ءَ چہ نئیں، آمیدگس ءِ فیصلہ یکشل ءَ ہلاپ ورزی بیگ ءَ اِنت۔ آمیدگس مستقل وڑا بند کنگ لوٹیت۔ کوئٹہ ءِ دمگ چشمہ چوزئی ءَ لوگ ءَ گیس لیک ءِ سبب ءَ تراک بوتگ، ویل ءَ نوک سیر بانور ٹپی، زالبول سول ہسپتال برن یونٹ ءَ سر کنگ بوتگ۔ سول ہسپتال ءِ ردا زالبول 35 درسد ستکگ۔ صدر مملکت آصف علی زرداری مسلم ورلڈ لیگ ءِ سیکرٹری جنرل ڈاکٹر محمد بن عبدالکریم العیسی ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ باہمی دلچسپی امور، مسلم دنیا ءِ اتحاد، تعلیم ءُ بین المذاہب ہم آہنگی ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ صدر زرداری ءَ خادم الحرمین شریفین ءُ سعودی ولی عہد ءِ واستہ نیکیں واہشات درشان کتگ۔ ڈاکٹر العیسی ءَ مسلم امہ ءِ اتحاد، اعتدال پسندی ءُ اسلاموفوبیا ءِ ہلاپ کوشست ساڑتگ۔ ہزانگ ءِ وزیر سینیٹر محمد اورنگزیب ءَ واشنگٹن ڈی سی ءَ فچ ریٹنگز ءِ حکام ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءِ کریڈٹ ریٹنگ ءَ گوں مستحکم آؤٹ لک دیگ ءِ واستہ منت گپتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ ٹیکس نظام، توانائی، نجکاری، سرکاری ادارہاں بیوکیں اصلاحات ءِ سرا گپ کتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ نجکاری عمل تیز کنگ ءُ مالی مھکمی ءُ کارکردگی ءِ گہتری آرگ ءِ عزم درشان کتگ۔ خیبر پختونخوا ءِ شہر بنو ءَ مزنگا پولیس چوکی ءَ چہ بارود ءَ پریں رکشہ ءِ ڈیک وارینگ ءِ کوشش بے سوب جوڑ کنگ بوتگ۔ بنو پولیس ءَ پولیس اہلکارانی تیرگواری چہ رکشہ ءِ زوردار تراک ءَ چہ تراکینتگ۔ تراک ءَ چہ رکشہ ءِ سوار وت کش بمبگوار ہلاک بوتگ۔